السلام عليكم ورحمة الله وبركاته. عزيز دوست أدا برزة وراب سبكة الخير مقدمة وراب كاس وقتله. أنا عبد الحميد سعد. إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناها باللغة الأردية والهندية وناخد أمثلة بسيطة. تعبير النهاردة بمعنى إلى متى سيستمر. إلى متى سيستمر. إزاي نقولها باللغة الأردية والهندية؟ چلے میرے ساتھ. إلى متى سيستمر باللغة الأردية والهندية؟ कब तक चलेगा. कब तक चलेगा. إلى متى سيستمر الاجتماع. إلى متى سيستمر الاجتماع. मीटिंग कब तक चलेगी. मीटिंग कब तक चलेगी. إلى متى ستستمر الحصة. إلى متى ستستمر الحصة. क्लास कब तक चलेगी. क्लास कब तक चलेगी. إلى متى ستستمر دراستك. إلى متى ستستمر دراستك. आपकी पढ़ाई कब तक चलेगी. आपकी पढ़ाई कब तक चलेगी. إلى متى تستمر بطارية هذا الهاتف. إلى متى تستمر بطارية هذا الهاتف. इस फ़ोन की बैटरी कब तक चलेगी. इस फ़ोन की बैटरी कब तक चलेगी. إلى متى سيستمر إضراب المزارعين. إلى متى سيستمر إضراب المزارعين. किसानों की हड़ताल कब तक चलेगी. किसानों की हड़ताल कब तक चलेगी. إلى متى ستستمر مدرستك. إلى متى ستستمر مدرستك. आपका स्कूल कब तक चलेगा. आपका स्कूल कब तक चलेगा.